میں تہاکوں ݙکھاواں، سفیان تے اسماء میرا ویٹ کریندے ٻیٹھن۔ اے ٻیٹھے ہوئے تے ایݙے والے پتہ کوئی نہیں۔ خیر، موسم ایویں اوسم بݨیا کھڑے، بݨیا ایویں کھڑے، بس رات کتنی ٹھڈ تھئی ہے، مطلب نناواں تھئے میرے خیال میں میانوالی سائیڈ تے، پتہ نہیں کتنا۔ ایں ٹائم مغرب دا، عصر دے بعد the time ہے، اور صحیح کر کے ایں ٹائم مطلب کہ سردی ہے۔ یہ جی فٹافٹ ریڈی ہونے لگے ہیں ڈیوٹی کے لیے۔ یہ ہو گیا موبائل۔ بس ٻاہر دے موسم دا پتہ نہیں فی الحال، کیونکہ کھول کے ݙیہدے ہیں، رات ساری تے بارش تھیندی رہ ڳئی کل۔ واؤ، ٻاہر دا اے سسٹم تھیا کھڑوتے، بائیک تے ساری مٹی مٹی، کیونکہ رات بڑی ہوا چلدی رہ ڳئی۔ ہݨ میرے خیال بڑی تیز ہوا چل رہی ہے۔ اے میݙا ہک روم میٹ رات ٻاہر ڳیا اودی شال گھن کے، لیکن او شودا جلد بازی اچ آدھی شال اتھے چھوڑ ڳیا۔ اے ݙیکھو، پوری رات مٹی دی وجہ کنے، ہوا دی وجہ کنے نا، ایندا حشر اے تھی ڳیا۔ خیر، نکلدے پئے ڈیوٹی واسطے انشاءاللہ۔ باقی جو صورتحال ہے، وت رستے ݙیہدے ہیں۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ امید ہے سب دوست خیر خیریت نال ہوسو، مزے دی لائف گزریندے پئے ہوسو۔ صبح صبح the time ہے، ٻاہروں تہاکوں اگر میں ݙکھاواں تے حالی وی تھوڑے تھوڑے بادل نظر آندے پئے ہن، لیکن اتھوں کینا نظر آسن۔ ٻاہر ونڄ کے تہاکوں ݙکھانا، وا نکلدے پئے ڈیوٹی واسطے۔ انشاءاللہ باقی جیڑھے حالات ہوسن، ول نال نال شیئر کریسوں۔ بس فٹافٹ نکلدے ہیں ہݨ، کیونکہ ٹائم کافی تھیا ہوندے۔ انڈو اگر تم دیکھو، اے دیکھو، اے کالا بادل آندا وے، بڑا ہک بھیانک قسم دا۔ بس ایہا تے کالی گھٹیا وسی، اوندے کنے پہلے اساں فٹافٹ ڈیوٹی تے پہنچ ویندے۔ ایݙو اسمار بھی میرے کنے پہنچن۔ صبح صبح ہے اسمار بھائی، کیسے ہو؟ S D O. S D O صاحب، کیسے ہو؟ بس بادل ہوندے پر اوندے کنے پہلے میں کوشش اے کریندا پیاں کہ فٹافٹ میں نا ڈیوٹی تے پہنچ ونڄاں، اوں توں بعد اے نہ ہوئے کہ پہلے پہلے اے میکوں آ تے ویلکم کرن۔ کیونکہ پوری رات بارش تھیندی رہی ہے، تے بارش دے بعد ہݨ صبح صبح the time ہے، روڈ بڑے کلیئر نظر آندے پن، صاف، نیٹ اینڈ کلین۔ پاݨی شاݨی تے کائنی کھڑے رات دا، کیونکہ بارش بڑی شدید تھیندی رہ ڳئی ہے اور تیز ہوا چلی رہ ڳئی ہے۔ اور ایں ٹائم سفر کر کے روڈ تے بڑا مزہ آندا پئے، کیونکہ روڈ بڑے کلیئر صاف نظر آندے پئے۔ مزہ آندا پئے، ٹھڈی ٹھڈی ہوا ہلکی ہلکی چلدی پئی ہے ایں ٹائم۔ پرسکون ماحول ہے، صبح صبح the time ہے، روڈ خالی ہے کیونکہ اڄ چھٹی ہے شاید۔ ٹائم تھی ڳیا نماز دا، نماز پڑھݨ نکلدے پئے۔ ایݙو موسم ول بارش والا بݨیا آندے، بادل شادل آندے ودن ایݙو، لیکن ویندے پئے نماز پڑھݨ، نماز the time ہے۔ اوندے بعد کوئی پتہ نہیں، شاید بارش آ وی سڳدی ہے، نہیں وی آ سڳدی۔ اے جی پہنچ ڳئے مسجد، نماز پڑھ کے دوبارہ انشاءاللہ ملدے ہیں۔ اللہ تعالیٰ قبول فرماوے۔ میں تہاکوں ݙکھاواں، سفیان تے اسمار بھی میرا ویٹ کریندے ٻیٹھن۔ اے ٻیٹھے ہوئے تے ایݙے والے پتہ کوئی نہیں۔ خیر، موسم ایویں اوسم بݨیا کھڑے، بݨیا ایویں کھڑے، بس رات کتنی ٹھڈ تھئی ہے، مطلب نناواں تھئے میرے خیال میں میانوالی سائیڈ تے، پتہ نہیں کتنا۔ ایں ٹائم مغرب دا، عصر دے بعد the time ہے، اور صحیح کر کے ایں ٹائم مطلب کہ سردی ہے۔ انہیں کوں میں فون کیتا، میں ڈیوٹی توں واپس آندا پیا ہم، انہیں کوں فون کیتا ہی، انہیں کیتا پہنچ آ ول ذرا ٹکٹ دا پتہ کرݨے کم ہوئے نے۔ اے تاں ݙیکھے نا ٻیٹھے۔ ہاں، چھپے ٻیٹھے ہو۔ بس، ول پہنچ ڳئے۔ 1 ملین اسمار بھی بس یہ ٹکر ݙیکھ رہے تے ولے ویندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سفر کیویں رہ ڳیا؟ سفر میں کیڑھا پشاور چ ہوندا پیا، اتھوں تے ہوندا۔ کیڑھا ہے؟ اچھا، تے میں اڄ ویڈیو گیم کائنی کھیݙی۔ ایہو ہے تے۔ اے بس، اے وی تنگ ہے۔ کیا حال حوال ہے بوس؟ اے رونالڈو تے میرے کنے سی۔ ہاں، اے نا ڈرائیور رہ ڳیا ہوندا۔ اے سی پہنچ، اے کیا پچ بݨائی پن، کیا بݨائی پن؟ میچ روزہ ہے، مرو آ کتھاں پچ میچ کھیݙیندے۔ ٹکٹ دا پتہ کر آئے ہوسو۔ ہاں۔ میکوں پہلے پتہ جو توں نیندر جیلے بندے کوں پیاری تھی ویندی ہے نا، باقی دنیا دے خواری تھی ویندی ہے، بس پچھے ختم۔ ہاں، نندراں کٹ، عیداں ٻیاں ٻہوں تھی ویسن۔ سیویاں ولا تھی ویسن۔ ایس ڈی او کوں سیویاں منگوا ݙیندا میں، ہک ٹرک سیویاں دا منگوا ݙیندا۔ صبح انہیں کوں آکھ کے ڳیا کہ ٹکٹ دا پتہ کر ہوئے۔ ستے رہن ݙوہیں ہن کہ بس موٹر سائیکل تے ویسوں۔ خیر، ٹائم تھیندا پئے مغرب دا، ذرا اساں افطاری دا کوئی پلان پلون کر کے تے ول پچھے انشاءاللہ ملدے ہیں۔